حیادار کا ستردار کا او پخپل کور دنن پرددار کا محبوب کریم د قیامت روز براشی فرمائی زنانا با دوزخ کے علوڑی تڑلوی پکنچے بطن سرمنو وخی غسیگی ددی چک برازی جا برازی محبوب میں فرمائی چکل بھی یادو کی چے الہ من لدا سزا ولدا دا اور پچڑورا دا وخی پریگی او شگلونم دا بد خنزیر پشان جوڑ دی رب کریم فرمائی چه تاسو پا دنیا کے سطر نکاو نم زبا خبر منو دا نم دا کور خبر منو دا نم خاون سر وفا کولا نن بدر نتر جند جندا بل تر دیر مدے پورے دا وقت پزیبان نے سرمن تاسو نجدا کیگی دا جامو پزیبا تاسو تد اور جامع درغستی کیگی بعض زنانو نا بسترگی باسی اغسترگی بیارازی دا اور سروٹ کے باچائی او دا اور سیخونا بپکسترگو کے ورکائی یا اللہ دے سترگو کم گناہ کرے دا اللہ بو فرمائی چھ دا سترگی پا پردی ناری نہ لگے دلوے دا پا بازار لگے دلوے دا پا اجنبی سڑی لگے دلوے دا نظر زماؤ دا سترگ زماوے ماوے دا بپا حیا کیوں سی خدا پپردو ناری نو لگے دے نن پکے دا اور ویلی کڑی سکارو ما یا اللہ زمون بی بیان پرددار کا او دا دے قہر نے پامان کا تدوار جہان سردار فرمان دے سبحال چدق دیندار بی بی پل خاون لراشی چھ خاون دستر بے علا راش چھ چاپی در لوکما دے بلا دریزل لا سنا دا خاون پا بدن اخنی چھ اللہ فرشتو تو فرمائی علا کئی راشی دا دیندار بی بی پل خاون خبر منی دا پل خاون خدمت کئی آغا دنن والا چاپی کئی زتن رضیما فرشتو تاسم تے رضا شاک فرشتے اسمان کے آوازو کی ددی بی بی نخاون رضا دے اللہ و عزت رضیما فرشتے تے رضا دا اسمانی مخلوق آواز راشی چی منگم تے نرضایو دا وقت کے اللہ فرمائی چی فرشتو ددی عمل نام کی اولی کے لکا دیونی میں تولے سرزر راو آغستل او بیریے زما پنام خیرات کو کما زنانا چی دخپلے وحندے دا خاون خدمت کئی خاون لزور کئی خاون لچاپی کئی اللہ دا اونی متولو دس روزر دا صدقے سوابر کئی اللہ بیریا میں منظور کرو دقا دیندار بی بی چه سمانے دا اللہ حکم منی او دخپل خاون حکم منی خاون ورتوی بی بستر ما فرشانم علمال زور کا اللہ وی بیابم ثواب در کوم خود اسرو زرنا دا اونی متولو دا سپینو زر ثواب بدر کم زکتا دخپل اند زور ندکڑے دخپل اند خدمت ندکڑے تا تخاون آوازو کچھ راشا پا بدن میں یوسو لا سنکے گدا رب کریم زمون دا زمان زنانا دا دخپلو خاوندو نانو تابدار کا چه اللہ تے رضاوی دا کور خلقم رضاوی او خاوندم تے نرضاوی دا دوارو جالو دا سردار دا امت دا بی بی چه سمال راواد شلا او دا وادن آباد بیادا دے نفس تا اللہ یو نفس راوستا دا غبی بی چه دو رکات منز کئی دا ننا پا کوٹا کی منز کئی نو کوٹا کی حیادا اللہ فرمائی دا دغی بی بی چه پا نفس معشوم نے دا دے دو رکات منز با پا کوٹا کی دننا پا اتیو رکاتو نو باندش مار کما
سماله چې بیبي په کور کې دنه نماز کوي او په کوټه دنه نه کوي کوټه کې حیا ډېر ده ستر ډېر دی الله دو رکعات مون په کوټه دنه نه دینداري بیبي لا د واده نه بعد چې معصوم نفس باندې دی الله پاک یو رکعات منظور دې ته بدات یو رکعات ثواب ملاويږي یا اللہ سمر مہربان ہے سمر بین کے رب کریم فرمائے چھ دا دیندار بی بی چکل دا دے پا نفس باندے بل نفس دے دا دے وز پا منزنو باندے او پرو جباندے منظرو ما او شپد زدے پا عبادت و تحجد و منظرو ما دا دیندار بی بی پا نفس چکل ما شمرا گئے دا صلی رشتو گھنٹوں کے دیر زر ساگانی اخلی دا عرصا پا بدل کے اللہ دا تسبیح دا سبحان اللہ ثواب ور کئی بی بی کو ددا او کو والاردا کدا کار کئی کا روزگار کئی کا خوراک اس کا کئی پا عرص وصاو اللہ دا یو سبحان اللہ ثواب ور کئی سمال وزیر جک اللہ شمارے او شپور اللہ تاجد کشمارے او اللہ والا پشواروز کے دیر سزرو سبحان اللہ قبول شوی ثواب اور کئی دغه وجه چې بیان دیندار وي نو جنت ورته کور کې ملاويږي یا الله زمون بیان ته جنت دا دنیا نم جوړ کا د خپل کور نم جوړ کا خبر نم ورته جنت جوړ کا او د ورځې د قیامت د بیبي فاطمه تزرا سرا د پولیس پولیس ورات په پول په حیا دار او قطار کې بور باسا ددوار جان سردار فرمان دے چه زما دا امت پرددار بی بی وی کل چاگی معشوم پیدا کیگی او معشوم پیدا شی نو رب کریم پرشتو تو فرمائے چه دا زما دا محبوب دا امت حیادار و دیندار بی بی دا دے نظر زیما دا دے عمل نامکے دا او یو کالو کلونو دا روجو دا منزنو ثواب پا انعام کیو لکے کرامن کاتبین دا دے عمل نامکے دا او یو کالو دا روجو دا او یو کالو دا نبلونو ثوابونا اللہ درج کی وہی دا دے معشوم پیدا شو دے انعام کی دیندار بی بی تا دا او یو کالو دا عبادت ثواب ملاویگی ددوار جان سردار کو مت اللہ میرا باندے دا دیندار بی بی پا بدن باندے دا معشوم دا پیدا کے دو سرا پا رگونو تکلیف دے پا پیوندونو تکلیف دے پا اندامونو تکلیف دے اللہ فرمائے دا زما دا محبوب دا امت حیادار بی بی دا دیندار بی بی دا ستردار و پرددار دا ہر یورک پا بدل کے چه در پیرا گلے دے اللہ وی دا قبول شوی حج ثواب ورکو ما بدن کے درے سوش پہ ترگون دی دا معشوم پراتلو دنیا دا پدرے سوش پہ ترگون کے درد راغلیوی اللہ فرمائی دا درے سودش پہ تو حجن ثواب ورلکور ورکو ما دی بی بی لمیں دا سے حج ثواب لکھو لکچ دے منڈی وحلے توافون اکل اللہ تے توافون منظور کل بیائے مقام ابراہیم منزن اکل اللہ تے اگر منزن قبول او چپ حجر اسود شنو لگولے اللہ وی دگ حجر اسود باندے ددوارو جانو سردار شنڈ مبارک لگولے دی بی بی عائشہ صدیقی رضی اللہ عنہ شنڈ مبارک لگولے دے او پدغ حجر اسود باندے بی بی فاطمہ تزہرا مبارک شنڈ لگولے دے او ددی بی بی شنڈم پکشمار کر رب کریم بخبل کور دادنا بی بی تدہجن ثواب ورکئی دا عمرو ثواب ورکئی وجدانا چدا کور کے دنن ناس تدا دا خاون نبی اجازے نہ دا چا غم لزی نہ دا چا خادے لزی کہ خاون اجازہ ورکی نو پہایا او پا پردہ پا زور پڑھونی کے او پا یو کمزور بورقہ کے چہ دا چاستر گی ورطن جوڑی گی کہ تو تا دا چاستر گی ورطن ورزی
पदा से बोक के पट रवाना दा अल्लाह वही पकोर दन नबा दे लजद हजुन सवावर को माँ दिनदार जना नरागला नंदा अल्लाह मेहरबानी रा पदिनदार बीबी बांधे रब्बे करीम मेहरबानी उकला मासूम बची वरला अल्लाह वर्को पकोर दन अल्लाह मेहरबान शो कम बीबी बांधे चे हया ग्रानवे अल्लाह का बीबीला मासूम कोर के वर्कई जन्नत वरला कोर के वर्कई नेमत वाला कोर के वर्कई पकोर दन नबा अल्लाह मेहरबान वो बिबिस्ता मासूम बचे पैदाश हो या में दर ललू दर कला या में दर लजे दर को यह बोले मैशा इना व यह बोले मैशा उद्दुकुर द अल्लाह वखला कचा लजामन वर कई कचा लरुण वर कई द अल्लाह वखला द अल्लाह मासूम बच्चे दुनिया तरा गए या नारी न दे या जना नदा रब्बे करीम फरमाई सलवेख तो रोज़ पोरे दे बीबी तमुन माह दे कुरान शरीफ बन राखली रोज बननी से कचरे ब्यादा अल्लाह जोड़ का दरोजे कज़ई बरौली मुंजु नवर तमाम दे कुरान तिलावत वर तमाम दे खुद दगे रोज़ के दन न वफात शा नुदाबदा मीर हमजा सरा चदा उहुद पा मैदान के उजाया यौज़े के क़ीमशो औ यऊल ज़ाया बलदे के दापमल बांधे टुकड़े टुकड़े औ द्रे ज़ाया बलदे टुकड़े यही ज़ाया मीर हमजा रज़ी अल्लाह ताला हो द टोल शहदो बादशाह द औलिया सरदार दे दा बीबी बक दगे रोज़ के सलवेख्ते के दन वफात शाह दा बदा मीर हमजा सरवला रब्बे करीम फरमाई ची यौलियानु की लौलियानु बादशाह बिबियासी यजनानो की भी औ द औलियाओ बादशाह बा द दीनदार बीबी चकल सरवेख्ते के वफात शा द शुहदा कतार के बवला या लाजम बिबियान हयाना के का पर्दादार का दसतर पर्दे तौफीक वर का सरदार बीबी खपल माशूम लपे वर गए रब्बे करीम पखपल पे मराई दा हयादार पैदी हयादार पे खपल बचिल वर गए पारियो सास के ऊपर गुड दपयो लस दे गुनाहू न माफ कीगे औ गोए के लस वर अल्लाह सवाब वर गए लस ने के वाला अल्लाह वर गए लस दरजे जन्नत के ज्यादा रब्बे करीम फरमाई चे समान माशूम पैदा शो दाखपल पैवर कई ददे नजवाड़ औले सगीरो कबीरा दशपे औ दरवाजे पपटो पखकारा चे सुम्र गुनाह तशवेदा अल्लाह वही द टूल उमर गुनाह में माफ करा यौ तरफ दो यौ कालो सवाब वर कई दरोजो द इबादत सवाब वर कई बल तरफ द टूल गुनाह माफ कई दादा हया द गैरत दादा सतरो द पर्दे अगर लुबे लुबाब दे अगर न चुड़ों में वो मिलावीगी रब्बे करीम अकबल माशूम लो बही उस पर आगला औ माशूम बचे मुद को दा बीबी पखपल मुदरा पकोर दा ननादान माशूम दश पे उजड़ल दा मोर वाला अल्लाह हुए औ दे कोशिश गई चदा बचे जमाउदशी आराम वर राशि खूब वर राशि वर्त तकलीफ वरन की माशूम दर्द बदुन वही बगैर दर्द रसवलो माशूम दो कलार के रब्बे करीम फरमाए चदा से माशूमता चदा दर्द वर्ण की मुसीबत वर्ण की खफगान वर्ण की ददी बीबीजो एहतराम को मां द क़यामत पवरजे अल्लाह वयो ताज बवर्त पसर के दमा चदमल गलर रणा बा शगरब न मगरबा जुनूब न शिमाला ज़मक आसमान कदग वखवी न तमाम कायनात बरा के
د تمام قیامت د میدان بی بیان براشی چه الہ دا بی بی کم عمل کرده چه دا بی بی نترزائے ورطد تاج پسر کے ہو رب کریم فرمائے چه دی بی بی معشوم تا بغیر د درنا پیور کردی بغیر د درنا دے معشوم تا تکلیف ندے ور کرے آگے خوشحال کردے پروردگار علم فرمائے چه دیتا میں د دولسو کلونو دا عبادت ثواب ورکو او لکشل غلامان